آزمانک جنداپ، آزمانکار گنی پرواز۔ آ روچاں ہند ءِ چاریں نیمگ ءَ ہئور ءُ ہار ات۔ کئور ءُ شیپاں آپ آورتگ ات۔ کنڈ ءُ بیٹ چہ آپ ءَ پر اتاں۔ واٹر سپلائی ہم برجاہ ات ءُ زمین ءُ زمان آپ اتاں، بلے مہلوکات انگہ چہ تن ءَ تلوسگا ات، چیا کہ سجہیں آپ یا سور اتاں یا زہر۔ ہند ءِ سریں مردماں ہر نیمگ ءَ شت ءُ آپ آپ کت، بلے کسی گوش ءَ مورے ءَ ہم نہ وارت۔ چہ تن ءِ ہلاہوش ءَ بازیں مردمے شیزار بوت ءُ چہ ہند ءَ در اتک ءُ شت۔ بازیں مردمے نادراہ بوت ءُ مرت ءُ پشکپتگیں مردم تتک ءُ کوہ ءُ جنگل ءُ گیابان ءَ شتاں کہ وہدے ہر صورت ءَ مرگی ایں، گڑا گوں وتی قبر ءُ قبرستان ءَ نزیک پرچا مہ بیں؟ چیزے مدت ءَ پد کہ چہ سرکاری ءُ گیر سرکاری گلانی نیمگ ءَ پراہانی واستا وشیں ورگی آپ دیم دیگ بوت، گڑا آہاں آپ ءِ ہچ حاجت نیست ات، چیا کہ نوں آہانی جند سرا تا پادا وت آپ اتاں۔ ہلاس۔ پہ بلوچی وشیں شعر ءُ شاعری یا آزمانک ءُ نبشتہ ءِ گوشدارگ ءُ چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بکن ات۔